السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اس ویڈیو میں ہم سورۃ المائدہ کا رکوع نمبر 9 تجوید کے ساتھ پڑھنا شروع کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الذین، یا ایہا الذین آمنوا لا تتخذوا الذین اتخذوا الذین اتخذوا دینکم ہزوا، دینکم میم کو صرف ظاہر کرنا ہے، ہزوا ولعبا من الذین اوتوا الکتاب من قبلکم والکفار، را کو موٹا پڑھیں گے، لام کو کلکلا نہیں کرنا، ول نہیں پڑھنا، پڑھنا ہے والکفار اولیاء واتقوا اللہ ان کنتم مؤمنین۔ وَإِذَا نَادَيْتُمْ إِلَى الصَّلَاةِ اتَّخَذُوهَا هُزُوًا وَلَعِبًا ذَلِكَ بِأَنَّهُمْ، بے نہیں پڑھنا بازر، بِأَنَّهُمْ قوم لا يعقلون۔ قل یا اہل الکتاب هل تنقمون منا الا ان آمنا باللہ، اللہ کا نام باریک پڑھنا ہے، باللہ وما انزل الینا وما انزل من قبل وان اکثرکم فاسقون۔ قل هل انبئکم بشر من ذلک مثوبۃ عند اللہ من لعن، من نہیں پڑھنا، میم کو لام کے اندر ملانا ہے، من لعنہ اللہ، من لعنہ اللہ وغضب، غین کو بھی موٹا پڑھنا ہے، ضاد بھی موٹا ہے، وغضب علیہ وجعل منہم القردۃ والخنازیر وعبد الطاغوت اولئک شر مکانا واضل عن سواء السبیل۔ وَإِذَا جَاءُوكُمْ قَالُوا آمَنَّا
وقد دخلوا، دال کو یہاں پہ کلکلا نہیں نا، قاف کو دال کے اندر ملا، وقد دخلوا، وقد نہیں بنا، وقد دخلوا بالکفر وهم قد خرجوا به واللہ اعلم بما كانوا یکتمون. وترى، تا کو باریک پڑھنا ہے، را کو موٹا پڑھنا ہے. وترى كثيرا منهم يسارعون في الإثم والعدوان، ول نہیں پڑھنا ہے، والعدوان وأكلهم السحت، وأكلهم السحت لبئس ما كانوا يعملون. لولا ينهاهم الربانيون، پھر سے دیکھیں، لولا ينهاهم الربانيون والأحبار عن قولهم الإثم وأكلهم السحت لبئس ما كانوا يصنعون. وقالت اليهود يد الله مغلولہ، اس گول تا کو وقف کی صورت میں ہاں پڑھنا ہے، مغلولہ. غلت ایدیہم ولعنوا بما قالوا بل یداہ مبسوطتان، پہلا تو ہے اور دوسرا باریک تا ہے، مبسوطتان ينفق كيف يشاء ولا يزيدن كثيرا منهم ما أنزل إليك من ربك طغيانا وكفرا وألقينا بينهم العداوة والبغضاء إلى يوم القيامة كلما أوقدوا نارا للحرب، اوقاد نہیں بنا، اوقدوا نارا للحرب اطفأها الله ويسعون في الأرض فسادا والله لا يحب المفسدين. ولو أن أهل الكتاب آمنوا واتقوا لكفرنا عنهم سيئاتهم ولأدخلناهم جنات النعيم ولو أنهم أقاموا التوراة والإنجيل وما أنزل إليهم من ربهم لأكلوا من فوقهم
ومن تحت أرجلهم ومن تحت أرجلهم منهم أمة مقتصدة. پھر سے دیکھیں منهم أمة مقتصدة وكثير منهم ساء ما يعملون. صدق اللہ العظیم.